شہزاد، ملک سراج، ڈی جی خان کنے۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سیٹ ہے؟ فٹ ودے ہو؟ شہزاد بھائی، کوئی تاثرات اپݨے؟ تاثرات، بی بی دے ایام شہادت اتے کوئی تاثر نہیں ݙے سڳدے۔ صرف سوگ ہی ہے، صرف مونجھ ہی ہے۔ لفظ کائنی کہ اساں کوئی ڳالھ کر سڳوں، ساݙی نہ ہی جرات مجال ہے۔ بے وسی دی ہک کیفیت ہے۔ پیر ہن، بوجھل پیر آندے نے، بس بھاری پیریں نال آئے تے بھاری پیریں نال ڳئے پیا۔ کوئی ڳالھ نہیں کر سڳدے ایں ٹائم بی بی دے اتے۔ صرف افسوس ہوندے، ارمان ہوندے، مونجھ ہوندی۔ اے اݙو کہیں دی کیفیت بیان نہیں کر سڳدا بندہ، بس کہیں حوالے۔ یعنی کہ مونجھ دی ہک کیفیت ہے سرائیکی دے وچ، لیکن اے لفظ شاید چھوٹا، جیلے بی بی دی ڳالھ تھیندی ہے، یوم شہادت وی تھیندی ہے، ذکر چھوٹا تھی ویندے۔ پر ہک تکلیف ہے، ہک یاد ہے، ہک بس اپݨے آپ کوں ہک کیتھارسس ہے بس۔